نے، 18000 دے وچوں انسان ساکوں بݨایا، ول چوہڑا نہ بݨایا، سکھ نہ بݨایا، ہندو نہ بݨایا۔ اڳلے جملے تے ٻولی، انسان ہی بݨائے سی، محمد دا غلام ہی بݨائے سی۔ اللہ اکبر۔ توجہ ہے آپ کو؟ ہک انسان بݨائے۔ بیٹڑے، اللہ تہاکوں سلامت رکھے، جوان سݨݨ دا حق ادا کیتے۔ ہک انسان بݨائے، انسان توں بعد ول مسلمان بݨائے۔ اچھا بھلا، کجھ مسلمانیں the category اے ہے، اہل بیت دا ذکر آوے تے انہیں دے منہ کوڑھے تھی ویندن۔ صحابہ دا شان تاں سݨدن، اہل بیت دا شان نہیں سݨ سڳدے۔ بھلا کجھ ایجھا ٹولہ وی ہے، اہل بیت دا شان تاں سݨدن، پر قرآن کنے دور ہن۔ قرآن انہیں کوں آندا نہیں، قرآن دا کوئی حافظ نہیں۔ اپݨے آپ دے سینے کوں پٹیندن، صحابہ کوں بھونکدن، کجھ صحابہ کوں بھونکدن، کجھ صحابہ دے چاہݨ آلے کوں بھونکدن۔ اچھا، کجھ صحابہ کوں منیندن، اہل بیت کوں نہیں منیندے، حسن حسین کنے دور ہن، بھلا کجھ قرآن کنے دور ہن۔ اللہ نے انسان ہی بݨایا، مسلمان ہی بݨایا، ایجھا حسین عقیدہ عطا فرمایا۔ صحابہ دا شان آوے تے ساݙا کلیجہ ٹھردے۔ نہیں، میں نہیں سمجھا سڳیا۔ پتہ نہیں توں سست ٻیٹھے ہیں، تے ہتھ کڈھاں، سبحان اللہ اچی آکھ۔ ہائے، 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 میں ولا ریپیٹ نہ کراں، منٹ 7 میرے باقی ہن۔ ہک انسان بݨائے، ولا مسلمان بݨائے، مسلمان توں بعد ایجھا حسین عقیدہ عطا کیتے، صحابہ دا شان آوے تے ساݙا کلیجہ ٹھرے، اہل بیت دا شان آوے تے ساݙا کلیجہ ٹھرے، قرآن دا شان آوے تے ساݙا کلیجہ ٹھرے، ولی دا شان آوے تے ساݙا کلیجہ ٹھرے۔ حاجی صاحبان، عاشق رسول دا مجمع ہے، میں آپ دی اکھ اچ اکھ پا کے جملہ آہداں، اللہ نے وہ حسین عقیدہ عطا کیا ہے، اہل سنت، یہ عقیدہ جس کے اوپر مکے کی بھی مہر ہے، محمد کے مدینے کی بھی مہر لگی ہے۔ اللہ نے وہ حسین عقیدہ عطا فرمایا ہے۔ اہل بیت دا شان سݨو تے ساݙا کلیجہ ٹھردے، ٹھردے تہاݙا کلیجہ؟ ہائے، ہائے، ہائے۔ اور نبی دی آل دا شان ہووے تے ساݙا کلیجہ ٹھردے۔ بس ݙو جملے، ڳل مک ڳئی ہے۔ اللہ نے وہ حسین عقیدہ عطا فرمائے۔ اچھا، پتہ ہے کیا؟ اسلام ہے جیڑھا، اسلام ہے جیڑھا، ہائے، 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 جیڑھا اسلام ہے، او انسان کوں، کلمہ گو کوں، خدا دی قسم ہے، زندگی دے وچ عزت ݙیندے اسلام۔ بخیل بندہ چپ ٻہے، سخی بندہ سبحان اللہ آکھے، جیڑھا سخی ٻیٹھے۔ اسلام ہے جیڑھا، او زندگی دے وچ عزت ݙیندے۔ ہائے، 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 زندگی دے وچ عزت ݙیندے۔ ہݨ اسلام نے عزت ݙتی، چھوٹے وݙے دا ادب کرے، پتر ماں دے